گڈی گپ۔ یک رندے یک مردے جنگل ءَ شت۔ آئی ءَ جنگلے گپت۔ جنگل بزگ پریشان ات کہ مرد ءَ منا چیا گپتگ؟ آئی جست کو، تو منا چیا گپتگ؟ مرد ءَ پسو دات کہ من ترا کشاں، پچان و وراں۔ جنگل ءَ پسو دات کہ من اینکس کساناں کہ تئی پنجگ ءِ پریں ہم نیاں، منی کشگ و ورگ ءَ تئی لاپ زاناں سیر بی؟ منا یل بدے کہ منی چکی تنگی کسان انت۔ چماں پد آ ہم مراں بزگ۔ مرد ہچ پیما منگ ءَ تیار نہ ات۔ جنگل ءَ گوشت، تو منا یل بدے، من ترا سے شریں گپ گوشاں گوں۔ اولی گپ ءَ ترا انوں گوشاں گوں، دومی گپ ءَ آ درچک ءِ سرا رواں، و سیمی ءَ آ جمپ ءِ سرا رواں۔ مرد ءَ گوشت، اولی گپ ءَ باریں بگوش، چی انت؟ جنگل ءَ گوشت، اشیں کہ پہ بوتگیں کار یا گوستگیں وہد ءَ اپسوز و ارمانی مبو۔ مرد ءَ جنگل یلہ دات و شت درچک ءِ سرا۔ دومی گپی گوشت، دومی ایشیں کہ ہما کار کہ ہچ پیما بوت نہ کنت، بزاں ناممکن انت، آئی سرا بیسہ بزاں باور مکن۔ و تو منی یل دیگ ءَ بلاہیں ردیے کت، چیا کہ منی لاپ ءَ نیم سیر سہر مان ات، تو رد کپت ئے۔ اے گپ ءَ پد آئی بال کت و شو جمپ ءِ سرا نشت۔ مرد سک پشومان بو کہ آئی جنگل یل دات۔ جنگل و سہر دوئیں چہ دستا شتنت۔ بلے آئی جست کو کہ خیر، منا نوں سیمی گپ ءَ بگوش گوں۔ گڑا جنگل ءَ پسو دات، تو منی پیسر ءِ دوئیں گپانی سرا عمل نہ کت۔ سیمی گپ ءِ گوشگ ءَ ہچ پائدہ و مقصد نیست۔ من ترا گوشت کہ بوتگیں کار ءَ پد اپسوز و ارمانی مبو، بلے تو منی یلہ دیگ ءَ پد اپسوز و ارمانی بوت ئے چٹ۔ و من ترا گوشت کہ ناممکنیں کار ءِ سرا باور مکن۔ من کہ چو کساناں کہ تئی پنجگ ءِ پرے نیاں، منی لاپ ءَ نیم سیر سہر چون مان بوت کن؟ بلے تو باور کو، پمیشا ترا سیمی گپ ءَ نہ گوشاں گوں۔